پوء اردو واري سنڌي واري کي چيو ته مان شادي ڪندم نه پهرين رات گهونگهٽ مٿي ڪري زال کي چوندم سبحان الله چاند روز ديکتا هون چاندني آج ديکي. سنڌيء جو مان به ترجمو ڪري چوندومانس. سنڌيء ڪئي شادي. منهن ظاهر ڪري ڪنوار کي ڏسي چيائين سبحان الله چنڊ روز ڏسندو آهيان چنڊي اڄ ڏٺي. پهرين رات جهيڙو شروع. همراهه شادي ڪيو ڪو شام جو وڃي پيو زال صبح جو هر تي زال کي چئي مان وڃان ٿو هر تي مون ڏي ماني موڪليو ائين نه ته مران بک. هن وڃي هر ٻڌو ماين پويان جهيڙي جو هر. شام جا 5 ٿيا ماني نه موڪليس. ايڏي ڪاوڙ آيس. تارا ڳاڙها جي گهر پهچان. گهر پهتو ڪوڏر پئي در تي ڳن ۾ اٽڪي ڪري پيو رهندو ڪاوڙ ۾. هاڻي هڪ بک ٻيو ڌڪ. ٻي زال کي چئي ٿو ماني ڇو نه موڪلي چئي چئي هن ڇو نه موڪلي چئي هل توکي طلاق. ٻيء کي چئي توکي طلاق. ٻيء کي چئي توکي طلاق. چوٿين کي چئي نڪر گهر مان توکي پاڙي جي مائيء ڀت تان ڪنڌ مٿي ڪيو. ادا خير گهر گهر ٿو خالي ڪري. چي بس ڪر ته توکي به نه طلاق ڏيندس.